أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على رسولنا محمد وعلى آله وأصحابه أجمعين. قال مسلمانا دبي صحبة خدا أمي بحثا حضرت صالح وقومي قوم ثمود بكن. قال مسلمان حضرت صالح زوريتا سامي كوري حضرت نوح بو. حضرت صالح دنابا قوم ثمود دا جآلي دياخوا وجآلي باب خوبا جمال باتكا بقدرو بقيمت بو. حضرت صالح بري قو ببي پیغمبر بتجارت را مشغول بو. حضرت صالح دشكل خدا دشبها حضرت عيسى. قال مسلمانا قوم ثمود پشتی قوم عاد خدا عز وجل لسر روی دنیای کربونا حاکم. قوم ثمود عمر و ایگلکی دریج بو. حتی دبی وقتی گوشوی قوم ثمود وقتی گو خانی که بکورا چه کربانا یان بکرپیچا چه کربانا او خانیه و خرا دبون گو هی اوان انسانا الحیاتی بون والقاسی عمری و ایدریج بو. قوم ثمود جه گوله یا شمیش دبون حجر بو. حجر دا أرا شامي وحجاز دا حتى قد جهي وادي القراي يعني الويجهي يشمش دبون. قوم ثمود قومكي قوت ليبو جتيا خانيش ورا تشيت كرن يعني دتيا دا خاني تشيت كرن والعرديج الدوزلكي جي بناي تشيت كرن. قومكي زنجين بو خدي قلق نعمات لواكر بو. قال مسلمانا في قوم ثمود پشتی گو خدا افقا نعمت الواکرین وان في قومي اوان نعمت خدا جبیر کرن بی امریا خدا کرن حد خو آشمیش کرن ظلم و زور کرن عبادت جپوتار کرن. خدا عز وجل قلق پیغمبر جوار شیاندن بیات پیغمبرا نکرن. دصوني دجي خدا عز وجل حضرت صالح جوارا پیغمبر اولارك شياند. حضرت صالح دعوت آواكير ببال خدا با گوورنش خدا را عبادت بكين دفج پوتو صنما بردن دفج بأمريا خدا بردن. اما قومي وي قوم ثمود باوري بي نآنين وگوتن تراس نابجيت نه پیغمبري. دبي 20 ساله حضرت صالح اب دعوتا خو دوام كر و دبج دعوتا خو نبردا. دبي حتى الصوني دا جيرا قوتن قو حيرا كم معجزة كشاني ما بدا قو امزان بنت پیغمبري. وقتی قوت معجزة كشاني ما بدا امي ايماني بتأينن. حضرت صالح جيجوار قوت وقتی قو معجزة شاني وبدا من ايماني بينن قوتن اري. سو جواستاند دبي اف قومي ثمود روجا كوا عيدي هبو هر سال بوتي خو بخورت برن و دچون عيدا خوا قطلمشت كرن. دبيش حضرت صالح رقوتن تجي مرة ورا امي چنج بوتي خورا دعا كن و تجيش خداي خورا دعا بكا دعا كيج ما قبول بو امي باوريه بيدي بين. حضرت صالح قبول كر. قوم ثمود پوتي خو بخور برن و چونا جبونا عيدا خوا قطلمش بكن. حضرت صالح جبوارا چو وان انسانا جبوتي خوا وها دعا خوستن گو خوزيكا دعاي حضرت صالح قبول نبن و دعاي خو کرن و دبي مزني قوم مزني وي ملتي يه قوم ثمود هنگي جنداي كوري عمر قوتا حضرت صالح قورها جوي چياي دبها كان آوس
در بیخا وقتی که تدوه کجمره بینه امی باوریه بتاینه حضرت صالح درکعت المش کرن وش خدا دعا خواست دست خو بلند کر خواست گو خدا دوه که جناباوی چایی در بیخی معلومه پیغمبر خدا وقتی گوش خدا بخوازن خدا دده وا معجزه چینا معجزه او تشتی گو انسان نکارن و بکن لسر دست پیغمبر تین میدانی جبونا کو ملت باور بکی گو اف پیغمبر تشتید بیجی راستش طرف خدا بیا ایدی خدا عز و جل دعاء حضرت صالح قبول کر دبیچیا ولو لرزی تیترمیش بو سانجی هات ندا بچاوا وقتی کو انسان پیرک دولدن سانجی تنوا و دلرزن او جیاجد بیولو لرزی و سانجی هات ندا و بود دقلش و دوه جنابا چیه درکت دبی مزنی قوم جندای کوری عمر و ایمان آنی و چندکا جپیر ایمان آنین کراپی جندای کوری عمر و چندکا دیجیج اشراف قوم سمود خواستن کو ایمانی بینن لبلی و ایلری گلن قوم سمود اوانه کو خودی پوتو صنما بون تجارتا خو بوا پوتو صنما تکرن جبونا دنیا خوا جوار بونا انگل گو چاواونه ایمانی بیکی شخوکیمتر اینن دبی اوانا جی کراپی جندای کوری عمر جی بیاوا انسانی نباش کرن و جی ایمان نه آنی وقتی گو دوه خود تعالی آنی دوه معلومه معجزه بو آب وخوارناوی زیده بو بیرک لحجره هبو یعنی او جهه گو قوم سمود لی بیرک لور هبو و دوه روژا گو دچو آب دوخوار آواوی خلاست کر حضرت صالح جوار گود گو حیرا روژه که وخوارنا آوی عایده دوه و روژه که جی بلا حیوانی و آوی وخوی و شیرت الواکر گو میزنن اف دوه معجزه خدایا امانت ونزراری ندندا وقتی ونزراری بدنا وی دوه خدا یه عذاب بستروده شینی دوه روژه که دچو آب دوخوار و روژا دی حیوانی وا دچو آب دوخوار وقتی گو دوه آب دوخوار معلومه دوه معجزه بو شیره و زح بو وی قومی حموی دها دوه دود و شیره وی تیرا حموا دکر دنابا قوم سمود دا نه انسان زیده خراب هبون دوام لی فسادیت کرن نباشیت کرن یعنی پیشیوان نباشی بون حتی قصد کرن گو حضرت صالح بکجن لی خدا عز و جل حضرت صالح محافظه کر دبی روژه که و انسانا پبر شیور کرن گو امی وی دبه امی کجن دبی جنابا و یکی کوسا قام قطک انسان کی پیسک و یکی دریش گو دستیوی او درعارین دلرزی بیعاقلی دریش چون دوه کشتن وقتی گو دوه کشتن چیلیکا دوه یعنی دوه بچوچک یا زاروکاوی بچیه و باز دا وقتی چاف به حضرت صالح کت گری و سه جارا عوری وقتی گو سه جارا بغرمش بو حضرت صالح زانی بو گو عذاب ایدیه بسرواده حضرت صالح قومي خورا گود گو مهلتا و سه روجمان دوی مملکتی دا سه روج دی ونیل لوی مملکتی خمینین و خدا یه عذاب بسرود شینی حضرت صالح را گوتن گو کا امیش کوزان بن گو عذاب یه بسرمده امی چلو باور بکن حضرت صالح جوار گوت گو روژا پیشی روی و تبکا یه ضرب بی روژا ددوا روی و یه صهر ببی روژا سسیا روی و یه رش ببی
و روژا چارا و نچنه هیلاکی دبی حقیقتا وقتی کو کدن الصبح دا میزاندن زاروک پیرک زلام یختیار حموجی روی و زربوا فهم کرن گو چشته گو حضرت صالح بیجی راستا عذاب یب سرواد ای به وقتی گو کدن روژا دوا دا روی تفکا صهر بو روژا سیا روی تفکا رش بو دبی کذبه واقعتهان و ترسهان زانی بونگوی دی عذاب کسن یب سرواد ای وقتی گو بو روژا چارا رو درکد زانی بون عذاب یب سرواد ای گهل آسیمانه دمیزاندن گهل عرده دمیزاندن الدورا خود دمیزاندن زانی بون عذاب ای اما نزانی بو گویش کو طرفی و ای جبر ویکی ات حیرا خود بون دبی خدا عز و جل دنگی تمام آسیمانه چقا دنگی گود آسیمانه دهبه بسرواد شیاند و جبنی عرده جی زلزله چکر به اوان انسانا دلی و قطها و اوان انسانا حمو بدنگ چونه هلاکی صادجا یکی تنه مابو او جی کوله حضرت صالح بو حضرت صالح او شیاند بو مکه شیاند بو جبونا گو زکات بده هبدو او نچو هلاکی و حضرت صالح و یگو ایمان به آنین او تنه خود تعالی خلاص کرن لی اوان قوم کافر توک جی چونا هلاکی وقتی گو اف قوم چو هلاکی حضرت صالح جوانه گو ایمان آنینا جوارا گود گو خدا عز و جل عذاب الوی جهی شیان دیا حاضریا خو بکن امی چنه مکه ام الوی جهی عذاب ام نامین حضرت صالح و یگو ایمان به آنینا حاضریا خو کرن لدبه خسوار بون بره خدانا مکه حتی دبی پیغمبر علیه الصلاة والسلام ده حجا خاطر خستن دا و دا حجی دا وقتی گو هاتن والا اسوای حضرت ابو بکر را گوت گویا ابو بکر ما افچن والا حضرت ابو بکر گوت گو اسفان یعنی والا اسفانیا حضرت پیغمبر گوت گو حضرت صالح لسر دبها خوا وقتی گو دهات حجی الویدی تلبیه تانین یعنی حضرت صالح جی چو مکه حجا خو کر گلی مسلمانا حضرت صالح وانی گو پیر ایمان آنینا لمکه حیاتا خو دوام کرین حتی گو اجلی وهات ترباوا لمکه حضرت صالح الگوری روایت وقتی وفات کریا دصدو پینجهو 8 سالی بوا و هنک روایت جید بیجن دصدو 8 سالی بوا سلام لسر حضرت صالح و سلام لسر تمامی پیغمبر آبی ام بین ون سر وی انسانی گوش عذاب خلاص بوی الویدی نه حاضر ابو رجال قبیله ثقفی یعنی کالکی وای یعنی زوریتا ثقفیه جوی دست پیکریا افجی هات زکات دا هبدو حتی به چو جم زلامکی جنوکا دیا کوریوی وفات کربو مهکویه زایی هبو گوشیر جد دوه داوی کرکی دبیوی ابو ریگالی راشت گوه مها بشیر ببی وی جامی ریجیر گوت گو حیرا و نبا ام شیر دوشن دنوی کرکی بدلاوی ده مهدی با گونا گو بیستا با گونا گو پنجی با گونا گو صدی با گونا ابو ریگال وی دیجیر گوت خودی مها گو بچاوا دلیت چشیر دلی مجد چشیر و دبتی رکج کوانا خود درخست و اب انسان کشت و گو یا ربی بری گو ازهرم خبری بدما حضرت صالح بلا حضرت صالح انشاءالله بی نحسه دبی چو خبرش حضرت صالح را گوت گو حال و مسئله منوی ابا حضرت صالح لعنت لبی انسانی گو دخست گو مهاویه بشیر ببی لعنت لی آنی یعنی ابو ریگال آنی
قالي مسلمانا أبان تشتي قوما قوتن ج پیغمبرلر تاريخي مجوي قوت دو قرآن دجي دو سورة أعراف آيات حفتي وسسية حتى حفتي ونهادا خدا عز وجل وهاد بيجي بسم الله الرحمن الرحيم وإلى ثمود أخاهم صالحا خدا عز وجل بيجي مش قوم ثمود را براي وصالح كرا پیغمبر حضرت صالح وها قد قال يا قوم اعبدوا الله ما لكم من إله غيره قو يا قوم من خدا را عبادت بكن جغيني خدا جورا تإله تننا قد جاءتكم بينة من ربكم خدا عز وجل دليل جور الشياندية معجزة جور الشياندية هذه ناقة الله لكم آية قو أفدى بها خدا جورا نشانا قو فاس پیغمبر خدا ما خدا حقا خدا يكتنيا فذروها تأكل في أرض الله دفج في دفه بردن بلاد عرضا خدا دا بجيري ولا تمسوها بسوء الزرار ندن دا فيأخذكم عذاب أليم وقته الزرار بدن دا عذابك شدت لي يبسر ودئين وحضرت صالح جوار وهاقود واذكروا إذ جعلكم خلفاء من بعد عاد وبوأكم في الأرض وبين بيراخوا خدا عز وجل بشتي قومي عاد ونكرنا خليفة السروي عردي وند عردي دا يعني ون عردية شمش دبن تتخذون من سهولها وقصورا وتنحتون الجبال بيوتا الدوزلكي ونقصرات شيتكن أبارتمانا شيتكن ود جيادة جي ونخانيا جياد كولن ونخانيا شخورة جيادة شيتكن فاذكروا آلاء الله ولا تحسوا في الأرض مفسدين نعمة خدا بين نبيرا خوا لسروي عردي فسادية خرابية نكن قال الملأ الذين استكبروا من قومه للذين استضعفوا لمن آمن منهم أتعلمون أن صالحا مرسل من ربه دبي أفاني كبار أفاني زنجيني قوم ثمود جباني ضعيف رقوتن فاني ضعيفة كو إيمان بحضرت صالح آنينا وانه كبار گوتن گو ماون زانن کو حضرت صالح پیغمبرش طرف خدا بهاتیا اوانه ضعیف گو ایمان آنینا قالوا گوتن إنا بما أرسل إليه قالوا إنا بما أرسل به مؤمنون گو ام چشته گو حضرت صالح بهاتی ام ایمان تینن مباوری بآنیا قال الذين استكبروا إنا بالذي آمنتم به كافرون اوانه کبار اوانه نباش گوتن گوچته گو ایمان پی آنیا ام ایمان پی نائنن فعقروا الناقة وعتوا عن أمر ربهم دبي دبه قراندن وقالوا يا صالح ائتنا بما تعدنا إن كنت من المرسلين معلومة حضرت صالح قلت بو وقتي ونزراري بدنا دبه عذاب يبسر وده ايه دبي دبه قراندن دبه كشتن وبأمريا ربي خكرن وقلتنا حضرت صالح قو كاتشتي قلت تقو عذاب يبسر وده ايه كابلا وري اگر قلتي راست بي اگر تبيخنبر بي فأخذتهم الرجفة فأصبحوا في دارهم جاسمين دبي دانك خدا بسرواد الشياند دخاني خدا هشك بون ومرن فتولى عنهم وقال يا قوم لقد أبلغتكم رسالة ربي ونصحت لكم ولكن لا تحب الناصحين حضرتي صالح بشتي قو أوانا مرن بشتا خداوا ويدي جوي مملكتي تشو وجوارا وهاقود ويا قوم من رسالة ربي خوا قهان دوا من تبليغ جوارا كير من نصيحة الوكرين لبلي وحج إنساني نصيحة شي نتكرن قالي مسلمانا إنسان وقتی گو به امریا خدای خود که وقتی گو آزگلنا مش ببی ظلم و زوری بکی
خدا عز وجل عذاب بسروادة دشيني. معلومة قوم نوح بطوفان تشو، قوم هود بباچو، قوم ثمود بدنگ تشو. خدا عز وجل مج عذاب ايگير وج عذاب خدا محافظة بكي. خدا عز وجل زاروك ما صالح بكي. خدا عز وجل نخوش ما شفاء جوار بشيني. خدا عز وجل الدنيا مجي خوش بكي، آخرتا مجي خوش بكي. خدا عز وجل الدنيا دجي قنجيب ديما، دا آخرت دجي قنجيب ديما مج عذاب ايگير محافظة بكي. خبردانا ما داوي حمد ربي عالمي ربي.